جون ايف I آريون ڪجهه نه ٿيون ڪري سگهن. هنن ايف I آرين تي اسين پڪوڙا رکي کائيندا آهيون. سو هي پڪوڙا رکيو آهن توهان جي سامهون ٿا کائونس. او هي ڏسو. هي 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 پڪوڙا اٿو هي ايف I R اٿو. هاڻي هن جي مٿان چٽڻي ڀرڻوس ٿا. هي هي ايف I R جي مٿان هي ڏسو. هيء چٽڻي اٿو. متان نه ڀانئيو اسين ايف I آرن تي توهان جن تي چٽڻي رکي هاري ۽ پوء پڪوڙا کائيندا آهيون سو اسان کي پرواهه ڪونهي توهان جي. هيء هڪڙي ايف I R آهي توهان سو ايف I آريون ڪٽيندؤ تڏهن به اسان جي پير صاحب پاڳاري جي حڪم سان اسان کي ڪجهه لهر لوڏو ڪونه ايندو. اسان جي دوستن کي به دعوت ڏيون ٿا ته اچو اچي پڪوڙا کائو ايف I R تي. ايف I R number 2 Sanghar ٿاڻي تي اي پي ايس تي ٽي ڏينهن اڳ ڪٽي هئي. سو هاڻ اسين پڪوڙا کائون ٿا. اسان جي ايڊووڪيٽ ممتاز علي کي به دعوت ڏيون ٿا. ٻيا دوست متان ڊڄن ته اسان کي ته ٽينشن آهي ڪونه. ڀيٽ پاڳارا جو نعرو هڻي ٿا پڪوڙا کائون. سنگت کي گذارش ٿا اچو توهان کي پڪوڙا کارايون. هيالن جيڪا ايف I R ڪٽائي آهي انهي جي مٿان اڄ پڪوڙا کائون پيا سين. هي پيپلن جيڪا ايف I R ڪٽرائي هئي ٽيون ڏينهن ممتاز فقير رکي. دوستن کي ڏيکاريو. بس هتي بس ويهه. هاڻ پڪوڙا کاء واٽ ڪري. بابا تون به کائيندين پڪوڙا؟ اسين ته کائون پيا. هي ڏسي ڇڏيو متان مان ته هي F I R number 2 P S Sanghar ۽ اسان جي دوستن تي ايف I R ڪٽي ان ايف I R تي اسين پڪوڙا رکي کائيندا آهيون ان ايف I R مان توهان کي ٻڌايون ته اسان کي ڪجهه به ڪونه ٿيندو. اسين اهي حر آهيون جن اسان پنهنجا انگريزن اسان کي ڪجهه ڪونه ڪري سگهيو جيڪو باقي سائين اسان کي ڪجهه به ڪونه ڪري سگهندو. پاڪستان زنده باد بيت پاڳارا جيئي سنڌ. مهرباني هاڻي دوستن کان ٿا وٺون اجازت خدا حافظ.